بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش برمش ءِ شاہی تبیں گوشداروکاں، شما ہر جاہ و ہر کجا ات، وش و وشدل و وشنام بات ئے، مجتی دراہ و سلامت بات ئے، دائم ءَ شات و گل و گنگلاں بات ئے، زند ءِ تہا ہچ وڑیں گم گریٹی مگندات ئے، گل و شادہانی جمبر شمئے سرا ساہیل و ساچان باتنت۔ آمین ثم آمین۔ شرپداراں، اے دیوان ءَ پہ شما پروگرام پروڈیوسر جلیل احمد سمبہینی تو من شمئے جارچین قدیر واحد و مئے گوما نگران انجینئر نصرت اللہ بلوچ انت و مئے تکنیکی کمکار و کیپٹن دیم پہ دیم نندوک و شیشگ ءَ ہم آدیم خالد سہیل بلوچ انت و سرجمیں پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ئیگ انت۔ مروچی اسلامی ماہ جمادی الاول ءِ 14، 1445 ہجری، 29 نومبر 2023 سال، روچ مروچی چارشنبے ئیگ انت۔ 14 جمادی الاول، 1445 ہجری سال انت، 2023 ءِ نومبر ءِ ماہ انت و 29 تاریخ بوتا، روچ مروچی چارشنبے ئیگ انت۔ مڑاہداراں، اے دیوان ءِ توکا ما کمو گپ جنیں، کمکے گوں شما دلگوش بیں و شما ہم مارا چہ دلگوش بے و شمئے ہم ٹیلیفون ہوار کنگ بنت مئے نمبرانی سرا، 0852411779 ءِ سرا۔ و اگاں کسے کلوہ راہی کنگ لوٹی، گڑا مئے نمبر انت 03172446760 ءِ سرا۔ بزاں 03172446760 ءِ جند ءِ سرا۔ مڑاہداراں، گوشن کہ زالبول چاگرد ءِ ہما ٹک انت کہ ابید چہ زالبول ءَ آ چاگرد ناسرجم انت۔ و آ چاگرد ءِ کار گیش و گیوار نہ بنت انت۔ و زالبول ٹک وتی لوگ ءِ ذمہ دار انت و ذمہ وار انت۔ اگاں آ وار انت، گڑا وتی وجہ چہ وار انت، آ کہ سیر انت، گڑا وتی وجہ چہ ہم سیر و است و ازگار بی۔ بزاں آئی ءِ لوگی ماحول کریئیشن، آئی ءِ لوگ ءِ وتی یک نظامی ہڑ دیگ و آ وتی لوگ ءَ را کجام تکا، کجام ہوشاری و شیواری ءَ وتی نابودیں مرد ءَ را ہم نامے دیما دنت و پونزے دیمے دنت۔ و قصہ کاراں قصہ کت، ما گوش نہ کت۔ و ہمے دابا گوشنت کہ کپین نامیں یک بادشاہے ات۔ گڑا بادشاہ ہداوند وت انت۔ گڑا کپین نامیں بادشاہ ءَ اے جابریا، اے سختیں یک حکمرانیا، ایشاں وتی مہلوک ءَ را لٹ دات و پہ زور، پہ زبردستی آہاں چہ زر کشت، ہر کس کہ کاربار ءَ آہاں کارش گپت۔ نوں ہمے دابا مردم چہ اے کپین ءَ چہ شزاریگ بوتاں۔ گڑا میتگ ءَ چہ دور ہمے سیمسراں، گڑا یک انچیں غریبیں ابدالے ءَ، گڑا ایشی ءِ جن سکیں شیواریں زالے ات۔ گڑا ایشی ءِ زالا زال زرت و شت ہمودا، ایشانا ہست ات دبلیں چوکے۔ بزاں گورانی چوکے ہم ایشانا گوران ات۔ اے شتاں دور ہمدا کڈکے شڈے کت کاشی، گڑا ہمیش لوگ ءِ توکا نشتنت۔ بلے نہ کنے کہ مردا شپا سک ترسی۔ بزاں تہنا در نیتیں، چونکہ پٹ و پیشاپیا یا آبدستیا، گڑا اے آبدستا بارتے، چونکہ آ غریبیں مردمے کرا پوئی نہ بیتیں و آیانی کرا ٹوائلٹ نہ بیتیں، آہانی کرا ما چے بگوشن، پسیل نہ بیتیں۔ گڑا آ ظاہریں پٹ و میدان و ہما جاگہ رواں آبدستیا۔ گڑا اے انچو روتیں پٹا زال ہمراہ کن۔ زال ہمراہ بی۔ گڑا اے ہمدا پٹا نندی تو حیال دگہ نیمگا دلگوش بیت تو زال چاری من کسانیں گوگائیں چوکی من لوگا یلہ ایں۔ گڑا اے چطور بی، چہ پیم بی، شرا یک جنگلی جانورے مئے تو مپی لکی مبارتے۔ گڑا ایش چارے مرد دلگوش دگہ نیمگے، گڑا ایش تچکا ہتک وتی لوگا، وتی کڈکا، گڑا تا چارتے ننو ہمدا وپتا واب انت۔ گڑا ایشی ہمدا آسارا روک کت، شپ ءِ وہد ات کہ ما آپ ءَ گرم کناں، تنا وہد اتک، چک ءِ واسطہ موش شر کناں۔ گڑا اے گوں آس ءَ دلگوش بوت تو آس نوکی روک کتگ ءَ یک کنڈے ءَ۔ گڑا ہمے ساہتا کچکانی راشگ، کچکانی وکگ، کچکانی چانگگ ءِ آواز کہ بیتیں، گڑا مرد سریت و تچان بی دستاں گٹا کن دیم پہ لوگا کیت۔ گڑا تا اے حیال نہ کن ہمدا تبل واب انت، تبل آرا لگت دنت، تبل ارواہ در کیت۔ گڑا زال کوکار کنت کہ تو منی چکارا کشت، تو اے چکے رود تو دپا چہ کشتاں۔ گڑا مرد گوشی، من پہ زانت نہ کت، بلے من تو زانے کہ ترسوکیاں، من اے ہاتریگی من کچکانی راشگ ءُ وکی ءِ وجہ چہ منی چک بیران بوتا، بلے من پہ اے زانت نہ کت، اللہ مارا دگہ چک کتاں۔ گوشی، مارا اللہ دگہ چک کتاں، بلے تئی ترسے ہرابیں، تئی ترسارا نوں من وڑے بکناں۔ گڑا قصہ دیما روان بوت تو مردا بزاں گوشت، زالا گوشت مردارا کہ تو نوں برو کاروبارے بکن کہ من تو دور اتکگیں، مارا مئے چک و بیران بوت، نوشکے نندگا نائے گڈا کنگ، تو برو دار بچن، اے شور دار پیشن چنت۔ گڑا اشانی نیما بہا کننت کہ وتی لاپے والیننت، مردی و جنیاں۔ گڑا چکارا بزاں صحب سرا کل و کسارتش کو تو کہ حادثہ بوتا۔ گڑا ہیر وہدے ہمراہیا اشی دار چت، اشی دار چت و لہتیں دار اشاں بہا کت و لہتیں دار ہمے زالا گوشی پوگے بور و پوگے لنٹاں بوش۔ ایشی کم وارت و کم ہیر کنان کت۔ گڑا ایشی ہیر کنان کت لہتیں زر و پدا مردارا گوشتی کہ نوں ہرے بچار کہ تئی آورتگیں دار و کم آں، تو ہرے لوڑے دار بچن۔ و گڑا مردا گوشت کہ مردارا پیسے دا، مردا شت ہرے گپت، آ پیش داشت۔ گڑا زالا ہرارا بست۔ ہرارا بست تو گوشتی ہرے واسطہ ہوں کاہ بچن، تو فی الحال ہمے داراں بچن تاکہ ہر رامگ بہ بی۔ گڑا ایشی ہرارا قدیم کو تو واڑ کو تو کاہ و قدیم، کاہ و قدیم، ہر بلے نریں ہری ات۔ گڑا بزاں چے گوشنت نریانی ات۔ یکے مادیان، یکے نریان۔ گڑا نریانی ات۔ گڑا اے ہرارا بندی تو دیراں تا ہمے ملک ءِ بادشاہ چی بیت، گڑا نہ، اے چی نہ بی، یک برے گڑا قصہ اے ڈولا بیت کہ ارے قصہ و رندا کیت، بلے پیسرا مرد گژنگ بیت کہ منا ورگی بدے، گڑا اے ناہ و شیری دنت، چونکہ بہارگاہ ایں، بہارگاہ مگسک باز بی، نوں ہمے مگسکاں ایشی سرا ہنچ کت و ہتکاں اے مردے ناہاں لچتاں، دستاں لچتاں، گڑا ایشی روپگے زرت ہمدا مگسکانا کشان کت۔ تا زالا چارے پو خو منی مردا دنیا ءِ مگس کشتگاں حسابے لگت۔ اے تا 50 مگسک اتاں۔ گڑا ایشی نام چونا پیسرا دگرے ات، ایشی نام زالا پر کت کہ تو بلاہیں دلیرے، تو مرچی 50 مگس کشتن، تئی نام پنجاہ خان۔ پنجاہ خان ہم مشہور بو میتگ ءِ توکا، پنجاہ خان کہ زالا توار کت، میتگ ءِ مردم ہم توار کت کہ چون پنجاہ خان ءَ، شو بیا کہ ایشی ءَ 50 مردم جتا۔ نو اے دل ڈڈ کنگی ہے نا مردے۔ گڑا ایشی ءَ 50 مردم جتا و اے پنجاہ خان انت۔ گڑا تا اے حال سر بو بادشاہ ءَ۔ گڑا پدا ایشاں ہرے پدا ہمیشی زرت و ہما گونگا ہرش بس کتا کہ رامگ بہ بی۔ ایشی ءَ کاہ چت و دار چت، دارانا بہا کت، کاہانا ہرارا دات۔ و وہد گوزان بوت و بادشاہ را حالا گپت ہمے کپینارا کہ بیا کہ اے میتگے سیمسراں یک پنجاہ خانے نشتگ کہ ایشی 50 مردم جتا۔ و چوش مبیت کہ اے مارا بگیتیں، اے کہ مارا بگی پیسرا ما ایشی سرا ہورش کناں۔ گڑا اے حال زالا سر بی۔ زال مردار پاد کن کہ تو پادا، مرچی تی ہرے ابتدائیں، بلے ہرے سرا شر بندی مردارا۔ او گوشی بلے ایشی ءَ یلہ ندیئے، لگام ءَ یلہ ندیئے، مہار ءَ یلہ ندیئے، گڑا آرا ڈنا کشی تو اے تا گندا میتگ ءِ بازار ءِ مردم گوشن کہ بیا کہ بادشاہ ءِ کپینا کسے ہرش کنگا شمے سرا۔ او لہذا اے وتی مردار گوشی دیم پہ اینگو برو، ہر گندی کہ گوڑا انت و ہسپ انت و ایشاں پدا ہر ندیستا بادشاہ، بادشاہ کپینا۔ اے تا ہرا گندا اے عجیبیں ہولاکے، پنجاہ خان بارے چی ہی، پنجاہ خان بھئی مستیں، ہر بزاں مستیں نا۔ ہر مستیں دیم پہ ہمے ہسپانی نیمگا۔ گڑا اے ہرارا گوشی، من کپین، کپین نی سرے، کپین نی سرے، کپین نی سرے، کپین نی سرے، کپین، کپین سرے، کپین۔ نو بادشاہ دل ترک بو کہ منی نام اے وڑا گرگا، اے منا مکوشی چونے۔ گڑا رعیت گوشی، بادشاہ تئی نام گرگا، اے ترا کشی۔ گڑا بہتر، اے گڑا پدا بہتر را رواں، تچاں۔ بادشاہ روتیں۔ گڑا اے تا ہر دم بارت و گژن و تنیگی پدا تچکا کیتیں لوگا تا مرد پنجاہ خان ختمیں سیاہ تپی ءَ گپتا۔ زال شر پچ کن کہ مہر بستگ اتے، تہاپے جنت و بودے کاری، اے بودا نئے، بلے بزاں زندگیں۔ گڑا تر صحب بی، صحب سرا قاصد کیتیں بادشاہ کہ تو برو اے پنجاہ خانہ را بگو، منا مجاں، من ترا معاف، منا معاف بکن، منا تئی حد و حبیلاں کار نے، ترا منی حد و حبیلاں کار نے۔ و تو چشیں بلاہیں طاقتوریں یک پنجاہ خانی ئے، تو تئی مانا یکے بزاں 50، تو مارا 50 مردم کسے جنے، لہذا اے لہتیں زر و سوگاتاں، لہتیں اشرپیاں، بلے اے بزاں تئی منی سلاماں۔ و من ترا سالے سرا دگہ 2 انچ ترا دئیں، بلے تو وتی علاقہ ءِ بادشاہ، من وتی علاقہ ءِ بادشاہ۔ قصہ دیما روان بوت۔ گڑا ایشی ءِ مال چی ہتکنت، قاصد ات، قاصد ءَ جست کو کہ پنجہ خان ءِ لوگ کجام ءَ؟ گڑا پنجہ خان ءِ لوگ درگیجگ بوتاں۔ پنجہ خان کجا پاداگی ایں؟ آرا وتی کار کتا نا۔ گڑا نوں اے بیت انچو، گڑا زال دیما درکے کہ آو پنجہ خان ءِ ملک ءَ مناں، ما آئی ءِ لوگی آں، ما آئی ءِ زال آں۔ چی پیغامے؟ گوشی بیا کہ بادشاہ پیغام کتا، اے بادشاہ ءِ سلام ءَ، لہتیں ٹیکیاں، لہتیں زر و سہر و اشرپیاں۔ بلے مارا کلائی کتا کہ منا گوں شما کار نے، منا معاف بکنے، آئندہ ما شما نیمگا چک نہ جنی، و ما شما نیمگا ہمے شرطا چک جنی کہ منی مال پہ شما کاہاں، شما وتی علاقہ ءِ بادشاہ ئے، وتی رعیت ءِ سنبھالوک ئے، ما وتی رعیت ءِ سنبھالوکاں۔ گڑا زالا کہ استیں ماڑی بست، پوئی بست، لیٹرینے بست، لوگ ءِ توکا محلے بست۔ گڑا نوں پنجہ خان ءَ را گوشتی کہ اے تئی، بزاں، تئی پیشاب خانہ انت، او ادا تو آبدستی کنے، او ادا تئی لوگ و پلنگ و تئی جاگہ ہاں۔ اے انچو انچو سیر بوتاں، رعیت اش سنبھالت۔ نوں ادا چہ قصہ ءِ مقصد اش ات کہ زالبول وتی لوگ ءِ بنائینوک وت ایں۔ زالبول وتی لوگ ءِ سنبھالوک وت ایں۔ و ہرچ کامیابیں مردینے ءِ پشتا یک کامیابیں زالے ءِ دست مان ایں۔ کمکے وہد شمئے شت باز، بلے ما پہلی لوٹاں کہ ما ہم لیٹ اتاں و قصہ و بنگپ و سرحال ہم خاصیں رنگا نیست ات، گڑا ما اے قصہ آورت۔ امید ایں کہ شمارا دوست بوت۔ نوں رویں پربندے نیمگا، پدا شمئے ٹیلیفون ہوار کنگ باں 0852411779 ءِ سرا۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا ما چہ ریڈیو پاکستان تربت ءَ گوں شما تران کنگ ءَ آں۔ بڑاداراں، اے وہدے گچینی وہد و پاسانی ردا 3 بج و 43 منٹ بوتگاں۔ امید ایں کہ شما مارا دلگوش ات۔ قصہ ما جت، قصہ ہم شما اشکت، چونکہ ما زالبولانی ہما ہوشیاری و شیواری و آہانی ہما بارہ گپ جنگ ءَ اتیں، قصہ ما ہرتگ ءَ۔ بلے نوں چندے گپ میدانی دود و ربیدگ ءِ بارہ ءَ گوشیں۔ مڑداراں، سور و آروس، ورناہیں ہما چکانی کہ آروس کہ بندات بوتہ، گڑا اولی روچا و دومی روچا لوٹوکی ترتگ انت۔ کئی؟ میدانی۔ و لوٹوکی اش کتگ و مردیناں بوجیگانی ہما آچار زرتگ و ہر دوئیں لوگاں بزاں منگیر بستگ و گڑا گڈے لوٹوکیا چہ رند، گڑا نوں سورے اولی روچ کہ بوتہ، گوں ڈہل و سرناہ و ناچ و ساہتاں گوں بندات بوتگ۔ شپا دزوکی و ہنی و سہبا بانور بشانہ کتگ و بیگاہا سالونکے مردماں شتگ و بانور دومی بشانہ بستگ و بانور کرا یک کارچے، یک بزاں یک ہما میت ءِ کل کنگ ءِ کلجنے ہم ایر کتگ کہ پاسبان انت۔ گڑا سالونک ءَ ہمے خنجرے ہم لانکش داتگ کہ اے آئی ءِ سلاہ انت، تانکہ آئی ءَ را دومی مہلوک آئی سرا اثرانداز مہ بی، بزاں جن و جنس۔ گڑا دومی شپ ءَ، بزاں دومی شپ ہنی ءِ شپ بوتگ و سالونک ءِ دست و پاد ہنی اش کتگ انت و پدا شتگ و بانور ءِ دست ہنی اش کتگ۔ سالونک ءِ لوگا چاپ و ڈول بوتگ و ڈنا لوگ ءِ دیما دیوان و شعر و شاعری و محفل بوتگ۔ مردماں شربت دیگ بوتگ و شربت واری کتگ و سالونک ءِ سیاد و وارثاں سالونک ءَ را بجاری بکشاتگ و داتگ و سہمی روچ کہ بوتہ، گڑا سہمی روچا سالونک ءَ ہما سالونک ءَ چکی اش مشتگ و سنگتاں آئی ءِ ہما بچکی ءِ پشک در و دار کتہ، بزاں درتہ و راڑ راڑ کتہ کہ تئی بچکی ءِ پشک، بزاں تئی لنڈی ءِ پشک کہ نوں لنڈی انچو کہ تئی شتہ، گڑا تئی اے بزاں چیز ہم ناکارہ بوت و شت۔ تا شپا پدا نکاح بوتگ و چارمی روچا سالونک کورگانا برتگش و مالدیاں مالد جنان کتگ و اشترے پشتی نیمگا سالونک ءِ مات و گوہاراں زر و آرگ و مورت و پل سالونک ءِ سرا درشان کنان کتگ انت و ہالو ہالو ءَ چاپ جنان بوتگ انت و سالونک ءِ ہما کٹا یک کسانیں گوگاہیں گونڈوے نادینگ بوتگ کہ اے دومی روچا سالونک ءِ مبارکی ءَ رند سنت کتگ و اے وڑا ہر ڈول یک گونڈوے پہ سنتا در گیپتہ۔ گڑا اگاں کجام یک سالونکے ءَ را گونڈو کہ نہ رستا، گڑا آہاں ایشی ءَ را یک شرک و پالے زانتا و ایشی ءِ لنڈی گوں لنڈری ءَ بلکنا دپ داتا کہ ایشی ءِ بزاں سور ناکام انت و ایشی ءَ را چک نہ بیتیں۔ اے الما بزاں یک لوپرے بوتا۔ بزاں پیریناں اے سالونک ءَ را پہ دلجمی آہاں داتا کہ تو نوں بزاں شر بے اور اللہ ترا چک و اولاد نیکیں داں۔ اے یک آہانی رسمے بوتا۔ گڑا سالونک کورگانا شتگ و سالونک اش کتگ و گڑا مالدیانی ہمراہی ءَ لوگا پدا بانور ءَ سر کتگی و کمپان ءِ دروازگ ءَ یا کہ لوگ ءِ دروازگ ءَ چہ یک کمے پشتا یک ہیکے آئی ءِ پادانی چیرا داتگی کہ اے اول شپ ءِ سالونک و بانور ءِ بزاں واسطہ المی بوتا و ایشی ءِ زردی ہوار کنگ بوتا و مبارکی انت و ایشانا مبارک بزاں بہ بیت۔ و ہمے ڈولا لوگ ءِ دروازگ ءِ ہما چانٹ ءِ ڈنی نیمگا، چانٹ ءِ ڈنی نیمگا، گڑا دومی ہیک و چانٹ ءِ تہی نیمگا سہمی ہیک و سالونک ءِ پادانی چیرا داتگ، بزاں کہ بزاں ہمے لوگا کہ سالونک و بانور کہ یک جاگہ بنت، گوں بزاں وشدلی ہوار بہ بنت۔ و گڑا اے وڑا میدانی دود و ربیدگ بوتگ انت کہ آ بلوچی دود و ربیدگ انت، بلے مئے علاقہانی دود و ربیدگ کمکے چو دگہ ڈولاں و میدانی تیاب دپی دود و ربیدگانی وڑ و ڈول چو دگہ ڈول انت۔ شمئے کلوہ نیاہگا انت، شمئے ٹیلیفون نیاہگا انت، بلے منا امید انت کہ مارا گوش داریت، چہ آپسرا نازش بلوچ و چہ شاہی تمپا جنید نور شاہی تمپی گوں ہمراہ وتی گوہاراں و ہمے دابا مارا گوش داری، چہ زور بازارا حیدر علی و مارا گوش داری چہ تعلیمی چوکا عبدالباقی جاپان و مارا گوش داریت عزیز ڈولی۔ ما اے کلانی گوں دل ءِ جہلانکا منتواراں۔ دیمترا یک پربندے نیمگا رویں، تنا وہدا تک شمئے ٹیلیفون کاہاں دیوانا بہر دیگ بنت۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا ما گوں شما تران کنگ ءَ ایں۔ مڑداراں، بچار کہ وت ما وتی تفاقی اتحاد و یکے دومی ءِ گوما سوڑگ، یکے دومی ءِ گوما یک لائحہ عمل ءِ پیش کنگ و یکے دومی ءِ سرا اعتماد دارگ یک شریں و جوانیں گامگیجے۔ اگاں نیت صاف بہ بیت، صاف بہ بنتیں، گڑا وتی جند ءِ نپ و پائدگ انت و دل ءَ دارگ نہ بنتیں، بایدیں مہ بنتیں، ہیال جتا جتا بہ بنت، تا باقی نیستیں، پرچہ کہ اے وڑیں وہدا درست یکجاہ بہ بنتیں، یکے دومیانی ہبراں اشکننت، اشکنگ ءَ رند یک آسر و نزی ءَ سر بنتیں و پمے واسطہ، پمے ہاترا اللہ ءَ وتی مستریں و آخری بزاں رسول، گڈی رسول صلی اللہ علیہ وآلہ وسلم ءَ را فرماتا کہ ہما معاملاتانا کہ آہانی بابت ءَ وحی نازل نہ بوتا، تا اے وڑیں وہدا وت ما وتا صلاح و سوج بکنے، صلاح و سوج کنگ بہ بیتیں، سوڑگ بہ بیتیں، گڑا نوں ہبر زانگ و پکر جنگی انت کہ خدایا وتی دوستریں رسول ءَ را ہمے حکم داتگ ات کہ آ چی ءِ سرا کہ وحی نازل نہ بوتا، گڑا شما وت ما وت بنندے، وت ما وت یکے دومی ءِ گوما اعتماد بکنے، مخلص بہ بے، و یکجاگی ہر بلاہیں طاقتے گونے۔ یقیناً اگاں بچا بلوچاں گوشتا کورے دپ دارگ بیت، بلے قومے دپ دارگ نہ بیت۔ قوم یک بلاہیں طاقتے۔ اگاں ما بچاراں کہ سری لنکا ءِ قوما سری لنکا ءَ را نیست و نابود کت، بزاں آئی ءَ را گپت، ہلاس کت۔ ہمے حسابا بازیں مثال ہم ہستاں، ایران ءَ انچو کت۔ و ما بچاراں کہ اے قوم یک جاگہ بوت و افغانستان آیا ہم، ما ہمے گپ اشکتگ کہ کابل فتح بوت۔ نوں ادا چہ زانگ بی کہ قوم بلاہیں یک طاقتے، یک بلاہیں زورے، یک بلاہیں کردے قومے ہستیں۔ و قومے یک نام، یک جذبہے، و قومے دارگ یا داروک کستیں آئی سروک مخلص بباں، سروک کستیں قوم ءَ را یک جاگہ بکناں، گڑا یک بلاہیں طاقتے پیداک کنت و دیمے مردم ءَ را ہچ وڑا طاقت نہ بیت۔ بہرحال، مرچی ما گپ جتگ ات زالبولانی ہما کہ شیواری، زالبولانی ہوشیاری، ہوشیاریں زالبول ہم استاں، کلانہیں زال ہم استاں کہ آ وتی لوگ ءَ را چو چو وتی دابا جوڑ کننت۔ تو بازیں زالبوراں اچانک ء اناگت ء بیران کہ بنت، گڑا آہانی وصیت ہمیش بے کہ من وتی لوگ ہمے وڑا داشتا، منا چی پد منی لوگا منی وڑا بداریت۔ اے نہ انت کہ کسے شمئے لوگا بیتیں آئی را نان مدیت، او اے نہ انت کہ شما بدل بہ بے، گڑا منی ارواہ آسودگ نہ بی۔ اے بازیں زالانی گپ بوتگاں، پرچہ کہ آہاں وتی لوگ وتی حسابا نز آورتگاں، وتی حسابا ٹہینتگاں، وتی حسابا آہانا داشتگ۔ گوں ہمے گپاں لوٹیں اجازت کہ شما شرکت نہ کت تو بہرحال، امید ہے کہ دیمترا شما مارا مئے گوں ہمراہداری کنے۔ بوت کن کہ شمئے کرا کاردامی و نیٹورکانی جیڑہ و مسئلہ بوتا، یا بوت کن کہ تہنا شما گوش داشتا، یا بوت کن کہ شما گوش ہم نہ داشتا، او نوکی شما مارا گوش دارے کجا؟ ما یوٹیوب ء انشاءاللہ کہ اپلوڈ بی مئے دیوان، گڑا اودا ہم شما گوش داشتے کت کنے۔ بزاں وتی ریڈیو ء ما ٹٹ دامگانی سرا لوٹیں اجازت۔ اللہ ء گنج رحمتانی باہوٹ بات ئے۔ قبراں۔